كورات تختاتل زي channel سلامات مستر زيلي مستر زي هزاونتي مسارات كحزو أو إنجليزية علمهم كم تجارب زلنا زحته أو إنجليزية أون أولون نحناس نمستخال علمهم تمرتها فيديوهات بمدلاو حجزت متحفت بمدلاو لعول تعرفنا جو يركوا سلازي إزينا كل خبازح يوتيوب channelنا مستر زيل إيديك تيك توك أكاونتنا مستر زيل إيديك سبسكرايب لايك شير فولو بمقوار مستر زيل صحفو متحفتي زيل سبوكن إنجليش فوليوم 1 كاب كيجي سكعرا عايز له هزعنات زرر كخلو زيل سبوكن إنجليش فوليوم 2 كاب حمشاي نلعب زلو تمهارو إنجليزية زرر كخلو علي ما استلالوت زيل إنجليش كاب كيجي سكعرا عاي نايدم ساينس وي فونولوجي مسارت غير استدالوت ساينس أو ميلا أنا وإنجليزية نكخلو علي ما استدالوت زيل جرامر زيل ساينس بمعدك ناول دك بازح الجامع ميوكل أوكي إذا فيديو زي كاب سالساي كسب حمشاي نزلو تمهارو استدالوي سلازم لما عندي إكسرسايز كنسر أبز حلفة family related expressions رأينا نيرنا family related expressions سلام عندي family related exercise تنسى so let's go number 1 a boy of the same parent is a dash okay a boy of the same parent كمان تيجي a boy of the same parent أبوون أديون كاب حدا سدرا أو حدا سدرا زلو قلعة تايلان نصوعه so a boy of the same parent is called تايز بحال زي we call brother so a girl of the same parent is called sister. This are too simple. So let's go. A brother of someone's wife is a dash. A brother of someone's wife is a dash. That easy. No, أنت جايز حوا نعين تايئيو تلزوا بتقرنياس نعاي بعلت جزائلا حوا تايلان زوا بتقرنيا تايز بحال بتقرنيا زما ديز بحال so a brother of someone's wife so ناي بعلت جزاي حوا انتاي تبهاي زوا بتقرنيا زما يز بحال بإنجليزية تايز بحال زما brother in law so a brother of someone's wife is called brother-in-law. Brother-in-law. So brother-in-law ማለት ዘማ. Okay. A sister of someone's husband. ዝናተይ ሓፍተይስ ንባዕልቲ ገዛይ እንታይ እያ? ናተይ ሓፍተይ ንባዕልቲ ገዛይ እንታይ እያ ትበሃል? ناتي حفتي نبعلت جزاي انتهى أتبهال بتقرنيا نعلتي ليش بهال بتقرنيا نعلتي so we call it sister-in-law in English we call it sister-in-law we call it sister-in-law سلازي sister-in-law So a sister of someone's husband. سلازي نعبعلي حفتي نوعلت جزاي انت اهيا sister-in-law. نعبعلت جزاي حوا نعيي تايزبال brother-in-law. So a father of someone's wife. A father of someone's wife. A father of someone's wife.
ناي بعلت جزاء بأخ نعي تهيم نعي نتهيم a father of someone's wife مالت ناي بعلت جزاء أبوها نعي نتهيم father in law father in law father in law father in law so a father of someone's wife is father in law بتدري أنت أتبهاد حمو دي okay a mother of someone's husband a mother of someone's husband a mother of someone's husband ما حدا بعل جزا له أديو نتابع الجزا انتهي ننسوع so for example ناتي بعل جزاي الله so ناتي أدى نبعل جزاي انتهي لا تسوع بتقولين حمات ديز بانر حمات so a mother of someone's husband is called mother-in-law mother-in-law إلنا نسوع أوكي كبرات خطات الشانل مستر زيل باب جيزيو زدالو ومتمرتها فيديوهات كويس حوام يوتيوب شانلنا مستر زيل إيديك تيك توك أكاونتنا مستر زيل إيديك سبسكرايب لايك شير بمقبار مستر زيل صحفو مزحفتي زيل سبوكن إنجليش فوليوم 1 كاوكي جي سكعراو عين زلو زرب كخلو تلالوت مزحف زيل سبوكن إنجليش فوليوم 2 كاو حمشين لعن زلو تمهارو زرب نخلو تلالوت مزحف زيل إنجليش كاوكي جي سكعراو عين نايدم ساينس وي فونولوجي مسألة جراس تلالوت هزانات ساينس أو ميلان نوا إنجليزي نخلو حجازي زخمت مصحف زيل جرامر زيل ساينس بمعدك نورد بازح الجامعة يركض أو كذا لاس كعراها لحن كني